እንታይ ተስምምዕ ገይሮም ኣለዉ መስለኒ ፌር ፕሌይ ፃወቱ ነው ክልቲኦም ማለት ናይ ባሓቂ ሰላም ተኸታተልቲ ናይ ቻነል ከመይ ከኒኹም ከመይ ትኾኑ ሰናይ ክትኮኑ ናይ ወትሪ ምንዮተይ ኣብዚ ሕጂ ዝተወደየ ቻምፒዮን ናይ ኣቅርዲ ብሽክሌታ ናይ ኤርትራ ኣዝዩ መሳጥን ኣዝዩ ፍሉይን ብናተይ ርድኢት ማለት እዩ ኣዝዩ ፍሉይ ዝኾነ ውድድር ኢና ብዓወት ናይ መርሃዊ ቅዱስ ድማ ተዛዚሙሎ ነዊሕ ዓመታት ገይረ ነይራነ ኣብ ኤርትራ ቅርዲ ብሽክሌታ ካብ ዘይሪ ካብ ስደት ልዕሊ 10 ዓመታት ኮይኑ ስለ ዘሎ ንመጀመርያ ኣብ ገደናታት ናይ ኣስመራ ዝካየድ ዝነበረ ጥራይ ዘይኮነሲ ዓለም ለኻዊ ዝመስል ውድድር ብርቱዕ ወንን ብርቱዕ ክእለትን ብዙሕ ምክርፋስ ዝነበሮ ኣዝዩ መሳጥ ዝኾነ ውድድር በቶም ከዋኽብትን ፕሮፌሽናል ተቐዳደምቲ ናይ ኤርትራውያን ዝወቀበን ዝደመቐን ከምኡ ድማ በቶም ናይ ደቂ ዓዲ ልዑል ወንን ልዑል ተምሳጥን ዝፈጠረ ፍሉይ ውድድር ቅርዲ ብሽክሌታ ሕጂ ቅድሚ ሒደት ደቓይቕ ተዛዚሙ እቲ ውድድር ካብ መጀመርያ ዳርጋ ሒደት ደቓይቕ ተሪፎ ከሎ ጀሚረዮ ጽቡቕ ዝኾነ መንፈስ ረስኒ ዝነበሮ ካብ መጀመርያ ድማ መጀመርያ ኣብቲ ናይ ፈለማ ኪሎሜትራት ዳንኤል ተክለሃይማኖት ከምኡውን ናትናኤል ሳጽዮን ዝርከቦም ካልኦት ተወዳደርትን ኮይኖም መሪሖም ንሓያል እዋን ድሕሪ ምጽናሕ ከም ብሓድሽ ኣብ ዝተንቀሳቐሰ ምቅያር ኣብ ዝተኻየደ ንዓታቶም ቢንያም ግርማይ ኣብ ዝሓለፈ ውድድር ናይ ክሮኖሜትር ኮኸብ ናይ ኤርትራ ዝተሰመየ ኣብዚ ናይ ሎሚ ድማ ኣብ ትፅቢት ተገይሩሉ ዝነበረ ነቲ ፀወታ ኣብ ማእከል ኮይኑ ጋብ ንኸይፍጠር ኣብ ስራሕ ክገብር ዝወዓለ ምክንያቱ መሪቋ ብዙሓት ሰባት ወይ ከዓ ብዙሓት ክኢላታት ካልኦት ጋንታታት ኣብ ቦላታ ምስ እንድሕር መፅዮም ኣብ ቅፅበታዊ ውድድር ቢንያም ዕድል ክቦም ከም ዘይክል ከምኡውን ሄኖክ ሙሉ ብርሃን ካልኦት ስፔሻሊስት ናይ ቦላታ ስለ ዝነበሩ ቢንያም ንኸይመፅእ ወይ ድማ ተኣኪቦም ንኸይመፁ ዝሰርሑ ድማ ተፃወቲ ነይሮም ስለዚ እዚ ድማ እዩ እቲ ቢንያም ነቲ ጋብ ከፅብብ ካልኦት ድማ መሊቖም ክሃድሙ ምሉእ መዓልቲ ዝተረኣየ ኣብ ከባቢ ኣይ ቲንክ ድሕሪ 30 ኪሎ ሜትር ኣቢሉስ ኣብ ዝተረኣየ መርሃዊ ቅዱስ እታ በዓል ዳንኤል ተክለሃይማኖት ዝነበርዋ ጉጅለ በታ ዓባይ ጉጅለ ቢንያም ብዝፈጠሮ ናህሪ ክትሕወስ ምስ ጀመረት ካብ ድሕሪት መፅኡ ቃታ ካብኣ ከሎ ቢንያም ነዊሕ ኤነርጂ ኣጥፊኡ ስለ ዝነበረ ነታ ትመርሕ ዝነበረት ጉጅለ ንምርካብ መጥቃዕቲ ምስ ፈነወ ልክዕ ምስኡ ልግብ ኢሉ ናትናኤል ድማ ከም ብሓድሽ ንመርሃዊ ስዒቡ ወፂኦም ካብታ ሽዑ ዝጀመሩ ልዕሊ 100 ኪሎ ሜትር ኣብ ቅድሚት ኣብዚ መዓልቲ እዚ ፍሉይ ክእለት ዘርኣየ ፍሉይ ብቕዓት ዘርኣየ ነቲ ፀወታ ድማ ፍሉይ መቐረት ከም ዝህልዎ ዝገበረ መርሃዊ ቅዱስ ትዘገርም ድማ መርሃዊ ቅዱስ ምስ ንእሽተይ ሓዉ ሚክያስ ቅዱስ እዩ ተሳቲፉ ነይሩ ክልተ ኣሕዋት ኣብቲ ውድድር ተሳቲፎም ምንባሮም ኣገራሚ ጥራይ ዘይኮነስ መርሃዊ ክሳብ ክንደይ ቻምፒዮንን ሓያል ሓይሊ ዘሎ ብርቱዕ ሓይሊ ዘለዎ ነቶም ናሹ ጀነሬሽን ድማ ኢንስፓየር ክገብር ዝኽእል ኣብ 28 ዓመት ኣብ ከመይ ኮንዲሽን ከም ዘሎ ጥራይ ዘይኮነ ብዓለም ደረጃ ተመክሮ ክሳብ ክንደይ ኣገዳስነት ከም ዘሎ ክንረኺ ኢልና እቶም ናይ ደቂ ዓዲ ተፃወቲ ብዙሕ ትፅቢት ገይረሎም ነይራነ ቻለንጅ ንክገብሮም ግን ኣፍኮርስ ተመክሮሎ ምስ በዓል መርሃዊ ምስ በዓል ናትናኤል ቢንያም ክትወዳደር ቀሊል ኣይኮነን ኣብዚ እዋን እዚ ግን ሙሉእ መዓልቲ ከርእይዎ ዝወዓሉ ወኒ ልዕሊ ኩሉ ድማ እታ ኣስመራ ኣብ ሙሉእ ኤርትራ ክፈጥርዎ ዝኽእሉ ኢንስፒሬሽን ሞቲቬሽን ዓብ ተስፋን ዓብ ራእይን ይህልወካ እዚ ስፖርት እዚ ልዕሊ ማንም ኢንቨስትመንት ዘድልየ እዩ ነዚ ስፖርት እዚ ነዚኦም ስፖርተኛታት እዚኣቶም ፅቡቕ ምእላይ ማለት ነቲ ታሕቲ ዘሎ ጀነሬሽን ናብ ዝለዓለ ደረጃ ንክመፅእ ኣብ ኣፍሪካ ጥራይ ዘይኮነስ ብዓለም ደረጃ ቦታ ረኺብናሉ ዘለና እዩ ስለዚ እዚ ናይ ሎሚ ውድድር ድማ ኣይ ቲንክ ንድሕሪ ሕጂ ክሳብ ክንደይ ናይ ኤርትራ ውድድር ሰሓብነት ክህልዎ ከም ዝኽእል ኣርእይና ኣሎ ኣነ ኣይ ዋስ ሶ ሃፒ ኤንድ ሶ ፕራውድ ናይ መርሃዊ ዓወት ናትናኤል መርሃዊን ብሓደ መፅኦም ናትናኤል እውን ኣብቲ መወዳእታ እታ ቢንያም ዝመርሓ ጉጅለ ክትለግብ ናፈተነት ከላ ንመርሃዊ ከውፅኦ ምኻሉ ናይ ብሓቂ ዝናድዩ ቅሩብ ትለይ ቅር ዝበለትና ቢንያም ብምንታይ ምክንያት ኣይራናዮን ኣብቲ መወዳእታ ግን ኣይሓገዝዎን ሓካሓሽ ሙሉእ መዓልቲ ቢንያም ነቲ ጋብ ከፅብብ ክፅዕር ውዒሉ ናይ ብሓቂ ሓያል ቻምፒዮን ምዃኑ ድማ ርኢና መርሃዊ ምዕዋት ግን ደስ ዝብለኒ ንዓይ ምክንያቱ ሲኒየር ካብ ኩሎም ብቅዓት ዘለዎም ተመክሮ ዘለዎን ይግብኦ እዩ ሙሉእ መዓልቲ
سريحلون ويلونيو نات نايل أفساسين كلا كوين وتيو ناير تلتقلا دمايدما سالساي وتيو كم ستري وصلهم it was really beautiful حجي مسا ناي مولو تصوتا أناليسيس كنقد فكمينا كم وترو نزيوم تصوتي ببزك علينا ننا نفضلهم موتيفيت مقبار انسباير مقبار مرقاف ناي كلنا حلافنا كوني دلي نابتي عمق زبالة تنتنا كنحلفنا let's go شامبيون قدم مشكلة إرترا خمسة كرات الوز أنا حكون لو مساعد شومون تجميره كايرو إلله لو معلات إسران شديشن سنة نا إرترا تراي زي كونا نهز بس حق أبلات عالم لخاو وددر بشكلتها مالت UCI زخونها هجرات أبتو مساسال جزين نا شامبيون وددران كايدا وعيدان زلوها نابنات نامس ملس اتو وددر حوالي المسات انفتانن وددر يوعلو صحي أزيا تريرا مستيز نبرنا يبقى فورتو عقبتات أزيو فتانن دقاقيم كاسكاتوتاتن مهدامن سترأيو هل خاوداي أزيو برتوع قد موعلو بفلا منقوتهم بروفيشنالات أزي بك أنا يدم زخونة سنزل ناخذ وددر يقايد وعلو أي تحلفيها زعينتو بفلا أمانقو ناتنائيل داوي تيمانا بينيام قرماين هينو قوميستان كارور عبيت بروفيشنالات انتصاراتي خمزو كله سب نصبهم زنبران أي رأس صوتها كايد وعلو بينيام قرماين لك نتي صوتها بساينس كمرحو خمزو عليهم بتي نتي صوتها صبصو زنور غازيتنياتات خقلت وعلهم مرحو قدسن ناتنائيل تسفاتين حانت زعبيت سكاتو مقبار هاديموم نتاقو جلخ مرحوا وعلهم كاب شدشق ساب شوعات زور كترفهم كله مالتي مرحو قدسن ناتنائيل تسفاتين سلسته زريا أكباب اخترفوا كله ودأتات قتلهم زبرت عباي غانتا يركبتهم نيراس لازي 800 كاب لتيوم حد يوم كعوتيو زبل تثبيتي نيرو مودأتو انتا شعب أب كم زهموتن كله بينام قرماي كاب كل سب تثبيت وصائي صوتا قاريصو كل سب تسم بدأ نيرو أما ودأتا مرهاوي قدوس دارقا بسمع زمثل ناتنائيل تسفاتين يحلفوه خلتيهم تحواقفهم دارقا تحواقفهم آتيهم كبهالي خال بناي فير بلاي مرهاوي قدوس قدامي بمخان تعاويتو مرهاوي قبوي مخنياتو تتصوتا اللي سوخ مرعوز وعلى النسيو ناتنائيل تسفاتينون حقيزو فير بلاي إن مرهاوي قدوس حليفو هيبو مرهاوي قدوس شامبين قدم مشكلة إرترا خوين تعاويتو له أبز حلف عمتون مرهاو قدوس كم زانا يلوم بموعال أبولات تعقبي داويت يمان بتي خوز غدا نتصوتها مرحوم كأولت لنجيك بونيرو بفير بلاي مالتيو جن أيقونن داويت يمان تي نبرون أي بولات تخلت بتي خو سلازي لو ما عملت تخحيسوهن بالمقلنا كالاي ناتنائيل تسفاتين كوينو ولدورزازي ملوس هارتاي دما نيات رأسهم حاول ميرون رأسهم بروفيشنال تقردا ماي ميرون رأسهم أو مالتيو مش حاول كوينهم تعويتهم للو ناي تحت عدمة أب ناي تحت 20 عامت نيات رؤوسهم حاول تقرأ ماي ميرون رؤوسهم يقدر ماي كوين تعويتو ملكياس قدوس حاول مرهاو قدوس كلا يكوينو بمعوات نسدرا قدوس كم مرهاو قدوس كالسيلو غلط ميداليا خم تركب غيرو هلو أمناي لكنسي ودر قدامي تو هنا استعوتت موناليزا رأيا خب كلب زوادو بيا موناليزا أزي حدا حيال توداريت كوينا ولا 10 عامتها ولا تناي 23 عامت ون بعلها تعويتات له جنا ولا 10 عامت مهنايو كالي توينا استعوتت بسرات كاب غانتا سرايا سوايا سالسي توينا استعوتت دما اديام كاب كلب دندن مهن وددرن زازي منالوا أزي زجر مفصام مجن زقلطفت قلادا ماي ناي 2020 كلتن بمبال تسعوت أزيو تثبيت استنبرلون بينام قرماي كعوت زقبو معوات يترف ولا ونا حمشايونا يعتون بعلي أقوالي خركبهم كم زي كيل انتا خم زقاتو ما يتفلتن مرهاوي بعد مرهاو خركبهم كم زي ركبهم فليتي قوالي زبر يقمتاتون قالو خبتهم غازيتنيات خبلو خمس أنحو مالتي بعلو أقواليس أنتو خوينو جن فير أيكونن زبلو غناتون اللو جن انتهى قاتيمو نايوشتي حما أصلستا سمو ديو ويسي نايوشت أو حمام كخون خيل ويون هندبت نفاس غيار كخون خيل بزخونا ون احنا هنا يفلقنا لنا بزمت يقلت يخوني ومسبنا هنسمعنا كرات خاتلتن لومي قريبا لكم زنبركو حتصير ناي عاود صبصاب ابز خزازم يغنديلاي تشاو
تسمع يوم الله مثلا فير بلاي صوت الله قلت يوم اللي نقرأ يكون إنه يبقى حكي بروفيشنال تقاعدين تقاعدهم زلوا حيلهم زلوا أريهم ما يرى يقول كلا أنتوا يمجن تقاعدين على الناس صوتا من عقل زلوا تقاعدين كل شيء من بيت عم بيبغى ما تصوت صوتا عم بيبغى استاذ عليه